ئىسلام دىنىمىزدا بۇ ئۈچ تۈرلۈك يول بىلەن ئۆزىمىزنىڭكى شۈكرىسىنى، رەھمىتىنى بىلدۈرۈشنىڭكى ئۈچ خىل ئامىلى بولىدۇ. بىرىنچىسى بولسا تىل بىلەن. بۇ كۆپ ساندا ئىنسانلار ئۆزئارا بۇنىڭدا، پۈتۈن ئومۇمىي ئىنسانلارنىڭ ھەممىسى بۇنىڭدا ئورتاق. بۇنىڭدا مۇسۇلمان بولسۇن، مۇسۇلمان بولمىسۇن، بىر-بىرىگە قىلغان كىچىككىنە بىر ياخشىلىققىمۇ ھېچ بولمىسا رەھمەت دېيىش، بىر ئەقەللىيچە بىر سۆزنى بۇنى بىلەن ئىپادىلەشتىن كەپ چىقىدۇ. ئىككىنچىسى، ئۇنى قەلب بىلەن، قەلبىمىزدە ئۇنى توغرا تونۇش. مانا بۇ نېمەت بېرىلدى، بۇ، بولۇپمۇ ئەمدى ئاللاھتىن كەلگەن نېمەتكە بولغان نېمىدە قەلب بىلەن ئۇنى ئېتىراپ قىلىش، شۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا بۇنىڭ ئۈچۈن رەھمىتىنى بىلدۈرۈش، شۈكرىسىنى بىلدۈرۈش، لايىقىدا ئۆزىنىڭكى قۇلچىلىقىنى ئادا قىلىشنى قايتىدىن ئۆزىگە ئەسكەرتىشتىن ئىبارەت بولىدۇ. ئۈچىنچىسى، بۇ بەدەن بىلەن بولىدىغان شۈكۈر بار. بۇنىڭ ئارقىلىق ئاللاھ بۇيرۇغان ئەمەللەرنى قىلىمىز. دېمەك، بۇ بەزىدە تىلىمىز بىلەن بولىدۇ، بەزىدە قەلبىمىز بىلەن ئۇنى ئېتىراپ قىلىش بىلەن بولىدۇ، بەزىدە ئۇنى ئىش ھەرىكىتىمىز ئارقىلىق قىلىمىز. ئەمەلىيىتىمىز ئارقىلىق، بەدىنىمىز ئارقىلىق، جىسمىمىز ئارقىلىق كۆرسەتكەن بىر شۈكرىمىز، رەھمىتىمىز بولىدۇ. يەنى بۇنى قىسقىچە سۆزلىگەن ۋاقىتتا مۇشۇ ئۈچ تۈرلۈك ئۇسۇل بىلەن بىز بۇنى شۈكرىمىزنى ئىپادىلەيمىز. يەنى قۇرئانى كەرىمدە «لئىن شەكەرتۇم لەئەزىدەننەكۇم». نېمە ئۈچۈن قىلىمىز بۇ شۈكرىنى دېگەن بىر سوئال تەبىئىي چىقىدۇ بۇ يەردە. چۈنكى بىز ھەر ۋاقىت، ھەر دائىم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى مەرھەمىتىگە، ياردىمىگە، رەھمىتىگە موھتاجمىز. دېمەك، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزلەرنى بىر سېكۇنت ئۇنتۇغاندا، بىزنىڭ ھاياتىمىز شۇ يەردە ئاخىرلىشىدۇ. دېمەك، بىز ئاللاھنىڭ نېمىتىسىز ياشىشىمىز مۇمكىن ئەمەس. بىر تىنىق ئېلىشىمىز مۇمكىن ئەمەس، نەپەس ئېلىشىمىز مۇمكىن ئەمەس، ھەرىكەت قىلىشىمىز مۇمكىن ئەمەس. شۇڭا بۇنى تونۇش بەك مۇھىم. ئەمما بۇنى بىزگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تونۇتۇش ئۈچۈن يەنە بىزگە تېخىمۇ ئۇنىڭدىن يۇقىرىراق، بۇنى توغرا تونۇساق، بۇنى توغرا ئېتىراپ قىلالىساق، شۈكۈر قىلالىساق، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تېخىمۇ كۆپلەپ ئۆزىنىڭكى نېمەتلىرىنى كۆپەيتىدىغانلىقىنى، كۆپ بېرىدىغانلىقىنى بىزگە ئاللاھ ئۇقتۇردى. دېمەك، بىزنىڭ ھاياتىمىز تېخىمۇ ياخشى بولسۇن دېسەك، شۈكرىمىز تېخىمۇ كۆپ بولۇشى كېرەك. لەئىن شەكەرتۇم، ئەگەر سىلەر توغرا شۈكۈر قىلساڭلار، لەئەزىدەننەكۇم، مەن سىلەرگە كۆپلەپ بېرىمەن دەيدۇ. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. ناھايىتى مېغىزلىق، گۈزەل جاۋاب بەردى. ئاللا ئاشۇ شۈكۈر قىلغۇچىلارنىڭ قاتارىدىن قىلسۇن دەپ تىلەيمىز.